توجه ته ڪجانء، نبي پاڪ جي ڏاڏي چوندي پئي آ، اي عبدالمطلب! مان ڪيئي مرتبا ارادو ڪيو آ، آمنه کي سڏي سامهون ويهايو آ، ڳالهيون به ڪندي آ، پر جڏهن سامهون ايندي آ، پٿر نڪري پوندو آ، ڳالهائي نه سگهندي آ. اها برڪت ڪنهن جي آ؟ محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي آ. الله اڪبر ڪبيرا. پر مان تفصيل ۾ نه پيو وڃان. نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جو ڏاڏو جناب عبدالمطلب سائين اما آمنه کي گهرائي چوندو پيو آ، اما ناراض نه ٿيجانء، اما ڪاوڙ نه ڪجانء، اسان جو عزت وارو گهراڻو آ، اسان بيت المقدس جا متولي آهيون، عزت وارو گهراڻو آ، اما مڪي مون مياريون اينديون پيون آهن، اما ڪهڙو عطر استعمال ڪندي آ، اما آمنه جي اکين مون پاڻي آيو، ابا مان زندگي ۾ دڪان تي نه وئي آ، عطر خريد نه ڪيو آ، خوشبو نه لڳائي آ، ابا جيڪڏهن مان اڳتي ڳالهيون ٻڌائينديمانء، چوندي ته آمنه چري ٿي وئي آ، آمنه مستاني آ، هن بطن واري ٻچي جي برڪت آ، ايتري قدر منهنجي امان ٿي فرمائي، ابا چنڊ پيو منهنجي سلامي ڏي، سج پيو منهنجي سلامي ڏي، جيڪڏهن مان ستي پئي آهيان، اهڙيون عورتون پکو پيون هلائن، جيڪي تو ڏٺيون نه مان ڏٺيون. اها برڪت ڪنهن جي آ؟ امام الانبياء جي. بهرحال امان ٿي فرمائي، جڏهن محمد مصطفيٰ منهنجي بطن کان ٻاهر آيا، پيٽ کان ٻاهر آيا، امان ٿي فرمائي، اهڙو منهنجو محمد سهڻو، مان به ڏٺو ته مان کان به هڪل نڪري وئي، ههڙو ٻچو ته مان ڏٺو ئي ناهي. چيس مولانا اوهان کي ٻڌايو، توجه ته ڪجانء، تنهن ٽيم تي مڪي ۾ قانون آ، دستور آ، دايون ٻار کڻي وينديون ۽ اها به ڳالهه ٻڌندا هو، بابا ٻيون دايون مصطفيٰ کي رهائي ويون، عزيزو ڪيئن کڻن ها، ڇو ته الله حضور اما خليمه جي نصيب ۾ لکرايو، توجه ته ڪجانء، اما خليمه ٿي فرمائي، جڏهن مان کي خبر پئي آ، پتو پيو آ، ٻيا ٻار ته نڪري آ، يتيم آ، تنهن جو نالو محمد آ، آمنه جو گهر پسائيندي پسائيندي آمنه جي گهر پهتي آ، دروازو جو کڙڪيو، آمنه نڪري آئي، اما حليمه چوندي پئي آ، حليم اما حليمه چوندي پئي آ، آمنه اهو ٻار ته ڏيکار، جيڪي داين پسند نه ڪيو آ، منهنجي اما ٿي فرمائي، حليمه خيال سان ڳالهاء، تون چوندي پئي آهين، مان اهو ٻچو ڏيکايان، اهو ٻار ڏيکايان، جيڪي داين پسند نه ڪيو آ، منهنجي اما ٿي فرمائي، مان ائين پئي چوان ته توکان سوا محمد ٻين کي قبول نه ڪيو آ. بلند آواز سان ڊيگهه ۾ ڪونه پيا وڃو. منهنجي اما ٿي فرمائي جڏهن موڪل آئي مان حضور کي سواري تي ويهايو. ۽ پراڻو قانون هو ۽ اڄ به آهي جتي مڙسي جا اکر آهن ته ابا عورت مرد جي پويون هلڻ اهو عورت جو شان آ، مرد عورت جي اڳيون هلي اهو. مرد جو شان آ، پر اڄ ماڊرن زمانو آ، ايڏي به ڪونه پيو وڃان. اما حليمه ٿي فرمائي، مان سواري تي جڏهن سواري تي جو ويٺي آ، مڙس منهنجو اڳيون آ، هٿڙن ۾ محمد مصطفيٰ، وچ ۾ نبي پاڪ آ، مان پويون ويٺي آ، امام الانبياء کي پٺي اچي وئي، سواري ڪونه پئي هلي، ڪيئن هلي جو رهبر کي پٺي آ. اما حليمه ٿي فرمائي، مان سمجهي ويم هي بختن وارو ٻچو آ، شان وارو ٻچو آ، مان وارو ٻچو آ. منهنجي اما ٿي فرمائي، مان هٿن منهن ورائي محمد مصطفيٰ مڙس جي اڳيون هنج ۾ رکيو آ، مصطفيٰ اڳيون ٿي پيا، منهنجو مڙس پويون، مان انهي جي پويون. قاري محمد حنيف ملتاني رحمة الله عليه عجيب جملا چوندا ها، سواري ائين پئي پو هلي جيئن لاهور جي ايڪسپريس هلندي آ. اها برڪت ڪنهن جي آ؟ منهنجي سائينء جي. بلند آواز سان. اهو خيال جيڪو شعر ادي رمضان پڙهيو، مولانا ادريس ڪانڌلوي رحمة الله عليه خيال تصور جي دنيا ۾ اهي جملا آندا، پوء مان ان کي سٽن ۾ بند ڪيو، هر هڪ جي زبان جو لطف سرور پنهنجو آ. بلند آواز سان اڃا ڏاڍي جو سبحان الله. اڄ سواري ڪيئن هلين مان تون ڀڄايون ٿي وڃين. اڄ سواري ڪيئن حليما تون ڀڄايون ٿي وڃي ائين لڳي ٿو ڄڻ حليما ڪجهه لڪايون ٿي وڃي. بلند آواز سان. اڄ سواري ڪيئن حليما تون ڀڄايون ٿي وڃي. ساڳي تون ساڳي سواري پوء به ڀر تنهنجي اڀاري پوء به ڀر تنهنجي اڀاري اڄ حليما تون هت ميدان ماريون ٿي وڃي. ائين لڳي ٿو ڄڻ حليما ڪجهه لڪايون ٿي وڃي. ڏاچي هلندي دير ٿي اڄ وڃي تون سوير ٿي اڄ وڃي تون سوير ٿي هي سمورو قافلو پوء دير هايون ٿي وڃي. ائين لڳي ٿو ڄڻ حليما ڪجهه لڪايون ٿي وڃي. مون جو ڪو نه ڪمال آ مليو آمنه جو لال آ مليو آمنه جو لال آ. دايون ٿيون چون. اسان به سمجهون ان ڪري تون ڀاڳ تاريون ٿي وڃي. ائين لڳي ٿو ڄڻ حليما ڪجهه لڪايون ٿي وڃي. بلند آواز سان. ڀلا مان اوهان کان پڇان ٿو، واعظ به روز ٻڌو ٿا، حضرت اما حليما نبي سائين کي گهڻا سال پاليو؟ ها سائين. مان کي لڳي ٿو ياد ڪونهي. ها 6 سال ماشاءالله. ابا مقصد آ پروگرام ٻڌي ڪري ياد به ڪجهه ڪيون ۽ عمل ضروري آ. اسمي آ وڏي ڪمي آ. آهي ڪي ناهي؟ مان مثال ڏيندو آهيان. منهنجي پنهنجي شهر جو بابا نعمت الله سيلرو صاحب به ويٺو آ ٻڌي ٿو. مان پنهنجي ميسرو اسٽاف تي ويٺو هجان ڳالهه آئي عمل تي. ابا مان اوهان کان پڇان ٿو موضوع کان هٽي ڪري عرض رکان جي شادي ۾ دول ڌماڪا ڪڃر ڪڃريون نچن سچ ٻڌايو رب راضي يا ناراض؟ ابا جي چوندا آهيون حق ته پوء سنگت ڪاوڙ به ڪندي آ. ها سائين پوء لنڊ صاحب فرمائيندو آ ته شادي جي موقعي تي ڪو ڀتو ڀاڙي قرآن جو جلسو ڪونه رکندو ڪو مڙس ماڻهو رکندو. سمجهو ٿا نه ابا. اسان جي ميسرو اسٽاف جو آ استاد الله داد هڪڙو رٽائر استاد آ اسڪول جو پوء شام جو اسان ويٺا هجون مان ته ڏٺو آ اسان ملان توهان کان وڌيڪ موبائل ٿا هلايون آهي ڪي ناهي ابا. همراهه چوي ٿو سبحان الله ڳالهه هاڻي سمجهي اٿس. ائين نه ڀاء ڇو ته ملن جي ڳالهه آئي نه. اسٽاف تي ويٺا هجون نماز پڙهي ڪري ويٺاسي ته هڪڙي شادي جي ڄڃ گذري سوزڪي مٿون ايڪو سانڊ فٽ پيري تي همراهه بيٺو هجي ائين پيو نچي جو ڀيڻي ڀر نه پر ماشاءالله سنت ماکون وڏي هجيس مان موبائل ڪڍي ته فوٽون ڪڍانس. سمجهه نه ابا منهنجو هيڏي ڪيئين ته نڀاڳو منهنجو به يار نڪري پيو. مان به کڻي تصوير ڪڍي مانس، ڪڍي ڪري واٽس اپ ڪئي مانس، مغرب جي نماز کان پوء ڪال ڪيائين، چي عباسي صاحب تون به ڏسين پيو ڇا؟ مان چيو واهه حاجي جهمر پيو پائين. ها واهه. چيسين ڳالهه ٻڌ، مبلغ ماڻهو آن مڙندي ڪونه بيان ڪندين ٻيلي خدا جو نالو ٿي پوء به نالو ته نه کڻجانء. اڙي سولي اٿئي تنهنجي چهري تي رسول الله صلي الله عليه وسلم جي سنت ذميوارو ماڻهو توکي اها ڳالهه ٺهي ٿي؟ جيسين ضد ڏاڍي ڪئي پر پڻ زائفون ڪونه پيون مڙن. سمجهو نه اصل مسئلو ته اهو آهي. مين مقصد مين مقصد اهو آهي ٻڌون ته عمل ضروري آهي.